بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مشتاق انصاری تہاݙی خدمت وچ حاضر ہاں۔ امید ہے سب دوست خیریت نال ہوسو۔ اڄ اساں موجود ہیں ایسی شخصیت نال جنہاں دا سیاست وچ اگر ناں چایا ونڄے تاں ہک انہاں دا اپݨا مقام ہے۔ جے اگر برادریزم وچ او اپݨی پنچایت دے حوالے نال ہک سربراہ ہن برادری دے، انہاں دا ہک علیحدہ مقام ہے۔ جے اگر انجوائمنٹ کراوݨ دے حوالے نال، ݙانداں دے حوالے نال، میلاں دے حوالے نال اگر ناں چایا ونڄے تاں انہاں دا ہک پاکستان لیول تے، پنجاب بلکہ پاکستان لیول تے ہک اپݨا مقام ہے، اپݨا ناں ہے۔ تے شوق دے حوالے نال ڳالھ کروں تاں پہلے اٹھاں دا وی شوق رکھدے ہن، نیزے بازی دا شوق رکھدے ہن، گھوڑاں دے حوالے نال۔ تے اس توں علاوہ اڄ کل ݙانداں دا شوق رکھدے ہن، بیل جیڑھے ڳاواں دے ہوندن، بیل بچے جیڑھے ہوندن، انہاں دا ہک شوق رکھدے ہن تے اور بہت بڑا ہک مقام رکھدے ہن۔ اڄ انہاں نال بہت ساری معلومات اساں گھنسوں انہاں توں ݙانداں دے حوالے نال۔ اس توں پہلے میری تمام دوستاں نال اے ریکویسٹ ہے کہ اگر تساں میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا تاں او سبسکرائب کرو چا، نال گھنٹی دے بٹن کوں وی دباؤ چا تاکہ میری آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچدی رہے۔ ہݨ اساں انہاں نال ڳالھ کریندے ہیں جی۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ خیریت ہے جی، ٹھیک ہو؟ جناب ڈاکٹر صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ سب خیریت ہے۔ طبیعت ٹھیک ہے؟ اللہ پاک دا کرم ہے جی۔ شکر ہے۔ پہلے تاں نا ویورز کوں تھوڑا جیہا نا اپݨا تعارف کرویسو چا جی۔ سر، تعارف تاں سارا دیہاتی ماحول ہے۔ میݙا ناں ہے غلام رسول۔ صحیح۔ سݙیندے ملک غلام رسول درکھاݨ۔ بکھر دا رہائشی ہاں۔ صحیح۔ اڈا جہان خان، چک 45، چاہ بکھی تے میری رہائش ہے۔ صحیح۔ جی ہاں۔ اچھا، اے ݙانداں دے حوالے نال اساں سݨدے ہوندے ہیں، بڑا ہک قیمتی شوق ہے اور بڑے قیمتی قیمتی قسم دے ݙاند پائے ویندے ہن۔ تے اے تہاݙا جیڑھا اتنا شوق رکھدے وے تے ݙانداں دا مقصد کیا ہے؟ کوئی کیڑھے کیڑھے کم کیتے ویندے ہن اس توں؟ اے سارا دیہاتی ماحول دا شوق ہے، زمین درکھا۔ اساں ݙاند مقصد اے گھن آندے ہیں، انہاں کوں جویندے ہیں، ودھیندے ہیں، سکھلیندے ہیں، ٹرائیاں کریندے ہیں۔ جیڑھے او کامیاب تھیندے، اساں مقابلہ کریندے ہیں ٻاہر دے ضلعاں نال۔ تاں اے ساݙا شوق ہے۔ اے میلے جیڑھے نا MN، MPA وی آندے ہن، پولیس وی ہوندی ہے۔ مخلوقاں دا وݙا امہا ہوندا ہے، 4-5 ہزار بندہ ہوندا ہے۔ اچھا۔ بڑا شوق رکھدی دنیا۔ صحیح ہے، صحیح۔ تے ساکوں وی داد مل ویندی عوام نال۔ اسیں وی خوش تھیندے ہیں، اسیں چوکھا زور لیندے ہیں، چنڳے چنڳے ݙاند گھن کے، صحیح ہے، گھن آندے ہیں، اپݨا شوق پیدا کریندے ہیں۔ اچھا، ہݨ تساں چنڳے چنڳے ݙاند دی ڳالھ کیتی ہے۔ اچھا، انہاں تے تساں نا ݙانداں دی شناخت کیویں کریندے وے؟ وت اے ساکوں ݙسیسو بھئی ݙانداں دی قیمتاں کتنیاں کتنیاں ہوندیاں ہن؟ اس توں علاوہ بھئی کتھاں کتھاں زیادہ ایندے میلے تھیندے نے، پائے ویندے ہن؟ ݙانداں دا شوق دے متعلق پیا آہدن، شناخت دے متعلق۔ اے ہے ربی کم۔ صحیح ہے۔ کھوپا بھوپا ہوندے، کھوپا جے اڳوں لڳ ونڄے، بھاویں کھوتے اڳوں لڳ ونڄے، او ٹر پوندا ہے۔ صحیح ہے، صحیح۔ تے ݙاند جیڑھے شناخت دار ونڄ گھندے ہن، لیٹی، ٹمن، جبی۔ اچھا۔ تلا گنگ، اے ݙاند مشہور ہوندے ہن، سارے پاکستان اچ ݙاند اے سپلائی تھیندے ہن۔ صحیح ہے۔ کیونکہ نسلی ݙاند ہوندے ہن۔ او بندہ ݙیکھ سوچ سمجھ کے ݙاند گھندا ہے۔ او گھن آیا، صحیح۔ انہاں دی تیاری کیتی، انہاں دی ٹریننگ کیتی، انہاں کوں سکھایا۔ جیویں ہک ماسٹر ہوندے، بچاں کوں سکول وچ پڑھائیندا ہے، صحیح۔ تعلیم ݙیندا ہے۔ ساکوں حیوان کوں ولا تعلیم ݙیوݨی پوندی ہے، صحیح، صحیح۔ سکھاوݨا پوندا ہے، کھوپے لاوݨے پوندے ہن۔ مقصد ہے گھر لاں تے، اوراں تے، ݙوری تے، انہاں کوں لا بھڄا کے جیڑھے سیٹ تھی ویندے، وت اساں مقابلے شروع کر لیندے ہیں۔ اچھا۔ ہاں۔ تے قیمتاں انہاں دی کتنیاں کتنیاں ہوندیاں ہن تے کیڑھے کیڑھے علاقیں اچ زیادہ؟ قیمت تاں انہاں دے مختصر قیمتاں ہن۔ اچھا۔ چنڳے ݙاند دی چنڳی قیمت ہے، ہولے ݙاند دی ہولی قیمت ہے۔ صحیح۔ 10 لکھ دی قیمت ہے، 5 لکھ دی قیمت ہے، 3 لکھ دی قیمت ہے۔ اچھا۔ اے ہے چوکھر دے معیار تے۔ واہ۔ چنڳے چوکھر دی چنڳی قیمت ہے، کسے چوکھر دی کسی قیمت ہے۔ اے اپݨی جان دی کوشش ہے جیڑھے جیڑھے۔ اچھا۔ ٹریننگ تساں انہاں کوں کیویں ݙیندے وے؟ تے اس دوران تساں خوراک انہاں کوں کیڑھی پیندے وے؟ خوراک تے ایویں ہے جیویں تریمت اپݨا بچہ پیدا تھیندے تے اوکوں خدمت کریندی ہے کھیر ݙودھ تے۔ ساکوں اے کھیر ݙودھ پلاوݨے پوندن۔ صحیح ہے، صحیح۔ تاکہ اے پٹھے تے گھاہ کھوا کے انہاں دے ڈھڈ نہیں ودھاوݨے۔ اچھا۔ انہاں دے سکے لک ہوون، کھیر پیون، ݙالا کھاون، گھیو، جیویں جیویں کہیں دی اوسط ہوندی۔ اچھا۔ او کھویندے ہیں، پلیندے ہیں، تیاریاں کریندے ہیں، انہاں نوں ولا ٹریننگ ݙیندے ہیں۔ اچھا۔ گھر لے اوراں تے کھوہ تے ولا پاݨی والے لوٹے ہوندن۔ صحیح ہے۔ ہݨ حاجی شاہ کوٹلہ 400 سال توں کھوہ آندا پئے۔ اچھا۔ اتھے ݙاند کے مقابلے تھیندے ہن، ڈیرہ غازی خان مقابلے تھیندے ہن، ٻنہاں ٻنہاں جائیں تے مقابلے تھیندے ہن۔ جیڑھا ݙاند فرسٹ آوندے او انعام حاصل کریندے۔ صحیح ہے، صحیح ہے۔ اے میلے زیادہ تر کیڑھی جاہ تے کیتے ویندن؟ تے ݙوجھا اے ہے بھئی انہاں چ کیا اے گورنمنٹ کرویندی ہے یا کوئی سیاسی بندے کرویندن؟ او اے ساکوں ݙسیسو۔ اے گورنمنٹ میلے نہیں کریندی۔ اے درباراں دے جیڑھے تھی گزرے نا، انہاں دیاں منتاں دے میلے درباراں تے تھیندن، اچھا۔ وݙے درباراں تے۔ یا زمیندار جیڑھے چنڳے موٹے زمیندار ہن، طاقتور، او کریندن۔ او میلے مثال ہو کے ڳئے، او اطلاع ݙتا ڳیا، چنڳے چنڳے ݙانداں والا کوں پیغام ݙے ݙتا، بھئی فلانی ڈیٹ ہے، فلانا ٹائم ہے، تساں حاضر تھیوݨے، تہاݙے ݙاند مقابلہ گھڑی لڳ ویسی۔ اچھا۔ اتھے ترائے جج ٻہندن، خدا کوں حاضر ناظر کر کے گھڑی لڳدی ہے۔ 4 منٹاں the game ہوندی ہے۔ جیڑھا ݙاند 4 منٹاں دے which first آ ویندے، مثال 92 چکر کر ویندے، 90 کر ویندے، گھٹ تھی ویندن۔ جیڑھا ݙاند فرسٹ آ ویسی، او فرسٹ تے۔ صحیح۔ ترائے انعام ہوندن، فرسٹ، سیکنڈ، تھرڈ۔ صحیح ہے۔ کہیں کوں کار مل ڳئی، کہیں کوں موٹر سائیکل مل ڳیا، اچھا۔ کہیں کوں ٹی وی مل ڳئی۔ صحیح ہے۔ اس قسم دے مثال او شوق ہوندن، زمیندار ݙیندن۔ اچھا، او تساں ہک دفعہ ذکر کیتا ہے بھئی او کوئی ہک دربار ہے، اتھاں درخت وی کھڑوتا ہے، کوئی ٻہوں پتہ نہیں کتنے سال پراݨا ہے، تے اتھاں میلے تھیندے او؟ او سائیں درخت کھڑوتے حاج شاہ کوٹلہ ہے۔ اچھا۔ او سید حاج شاہ۔ اوں جاہ دا ناں جیڑھا اݙا ہے نا کوٹلہ ہے، کوٹلہ جام ہے۔ اچھا، کوٹلہ ہے۔ اتھاں حاضر اس ٹائم we او درخت کھڑوتے، جیکوں 400 سال ختم تھی ڳئے۔ اچھا۔ مڑ قدیمی میلہ سالانہ 13 اپریل ویساکھ دی پہلی کوں۔ اچھا۔ ہمیش توں میلہ آندے۔ ہر دم دے وچ اے عام جیڑھی نسل ہے، جوان جیڑھے ہن، اے موبائل دا شوق رکھݨا تے اے جے اس پاسے توجہ نہیں ہے۔ تے اے تساں کوئی پیغام ݙیو چا بھئی جیڑھا نا اے آوݨ جیڑھی ثقافت ساݙی پراݨی کوں اساں زندہ کیویں رکھ سڳدے ہیں، تے اے شوق ساکوں پالݨا چاہیدا ہے کہ نہیں پالݨا چاہیدا، مشکل ہے، آسان ہے، ساکوں تھوڑا جیہا۔ عرض ہے نا، اے شوق مڑ قدیمی آندا پئے۔ صحیح ہے۔ اے جیویں کہا کہ بابے در بابا۔ صحیح ہے۔ جنہاں رکھے ݙاند، مثال میں رکھی ٻیٹھاں، میری اولاد کوں شوق ہے، وت انہاں دی اڳلی اولاد۔ اچھا۔ اے سسٹم وی شوق توں چلدا آندے۔ شوق چلدا آندے۔ اے کیوں؟ ایندی وی جیڑھے مشہوری تھی ویندی ہے، تعارف تھی ویندے، تعلق تھی ویندے، صحیح ہے۔ سنگتاں بݨ ویندین۔ تے اس واسطے اس شوق کوں اڳلا ودھائیندے۔ صحیح۔ ہݨ شوق ایں گھٹا کھڑوتے جیکوں 2، 3 مہینے 4 تھی ڳئن۔ اے تہاݙی اے وائرس بیماری کورونا آوݨ نال جیڑھا نا، کورونا دے۔ ہر بندہ بور ہے۔ صحیح۔ نہ ݙاند جُبدے پئن، نہ وتدے پئن، ہݨ آرام کیتی کھڑوتے ہیں۔ صحیح۔ جݙاں خدا تعالیٰ کرم کیتا، بیماری ہٹی، وت او شوق ہوندی، آل اولاد دی پچھوں شوق رپیاں دی۔ انشاءاللہ۔ اپݨا کاروبار ہی کریندن، نوکری کریندن، واہی واہبے کریندن، تے صحیح۔ ݙانداں دا شغل ہی کریندن۔ صحیح۔ اے نرا پھرا نہیں جے ہک ݙاند دی شوق تے کھڑن۔ کاروبار ہی کریندن، نوکری ہی کریندن۔ اچھا۔ اپݨے ٹائم تے ݙاند جیڑھے اپݨا جیویندے ودیندن۔ صحیح ہے، ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، ٻہوں سوہݨی ڳالھاں کیتے وے۔ اللہ تعالیٰ تہاکوں انہاں تے مزید شوق کوں تقویت ݙیوے، مزید اللہ تعالیٰ تہاکوں، آمین، ترقی ݙیوے، اللہ تعالیٰ بیماری وائرس توں بچاوے تے لوکاں چ شوق پیدا کرے پراݨی ثقافت زندہ کرݨ دا۔ آمین۔ تے بڑا اچھا لڳا ہے تہاݙا، اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے جی، ہمیشہ شاد و آباد رہو۔ آمین۔ دوستو، اے اساں اڄ ڳالھیاں کیتن ݙاند دے حوالے نال۔ امید ہے تہاکوں ساݙی ویڈیو ضرور پسند آئی ہوسی۔ اگر تہاکوں ویڈیو پسند آئی تے لائک شیئر کرو تے اچھے کمنٹ ضرور کرو۔ اسی طرح دی ویڈیو انشاءاللہ تہاݙے تک پہنچدی رہسن۔ ساکوں آوݨ والی ویڈیو تک اجازت ݙیو۔ اللہ نگہبان۔ حافظ۔